سلام زي خبركم تخطاتلتي بين تي في نلو معربي 3 سنة زدت دالو على توزينات تزلكم متيلخو كم وترو كساف فصام مدباتنا نختكتاتلو عند عدمكو بقدامنت ارأس زينا بيت ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ንርቂ ሞንጎኛ ክትከውን ሓቲታ አሜሪካ ሓድሽ ፍሉይ ልኡኽ ኣብ ቀርኒ አፍሪካ መዚዛ ኣብ ሱዳን ወኪል ሕብራት ሃገራት ክስጎግ ዝጽውዕ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ ኣብ ሶማል ከቢድ ሓደጋ ድርቂ አንጸላልዩ ከም ዘሎ ፕሬዝዳንት ሐሰን ሼኽ መሐሙድ ገሊጹ ሩሲያ ሓደ ርብዒ ግዛት ዩክሬን ከም እተቆጻጸረትን ካልን ዝድህስስ መደባት ሒዘልኩም መጽለኹ ሰናይ ናይ ምክትታል ግዜ እንዳተመነኹም ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ብምግባር ናይ ደወል ምልክት ክትጥውቁ ብኽብሪ ይዕድመኩም ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ንርቂ ሞንጎኛ ክትከውን ሓቲታ ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ ነቶም ኣብ ሰሜናዊ ክፋለት ሃገር ኣብ ኩናት ሓድሕድ ተሳተፍቲ ዝኾኑ ወገናት ንምቅራብን ንምትዕራቕን ሕቶ ከም ዘቕረበት ኣፍሊጣ ቅዱስ ሲኖዶስ ንዝሓለፈ ክልተ ሰሙናት ዘካየዶ ምልአተ ጉባኤ ድሕሪ ምዛሙ ኣብ ዝውፅኦ መግለጺ ንቤተ ክርስቲያንን ንሃገርን ዝሓይሽ ዝብሎ ውሳነታት ምህላው ገሊጹ ንመግለጽት ቅዱስ ሲኖዶስ ብንባብ ዘቕረቡ ብጽኡ ቅዱስ አቡነ ማትያስ ንኩናት ሓድሕድ ኢትዮጵያ ብዝርም ዕለብን ምርካብ እታ ቤተ ክርስቲያን ሞንጎኛ ብምዃን ተራእከ ተበርክት ናይ መንግስቲ ፌደራል ሕቶ ከም ዘቕረበት ተዛሪቦም ብጽኡ ቅዱስ አቡነ ማትያስ ኩናትን ሕድሕዳዊ ጎንጽን ተኣልዩ ሓፈሻዊ ሰላም ዝሰፍነሉ መልክዑ ተዘራሪብካ ነጸገማትን ሓንሳብን ንሓዋርን መፍታሕ ክከኣል ምእንቲ ቤተ ክርስቲያንና ናይ ምትዕራቕ ተራክ ክትጻወት ክትክእል ንመንግስቲ ፌደራል ሕቶ ከም ዘቕርብ ተጊሩ ኣሎ ኢሎም በዘይካዚ ኣብ ምዝዛም ምልእተ ጉባኤ ቅዱስ ሲኖዶስ ኣብ ክልል ትግራይ ዝርከቡ ሊቃነ ጳጳሳት ንሓድነትን ሃገር ሰላምን ሓቢሮም ክሰርሑ ጻውዒት ቀሪቦም ቅድሚ ሒደት ኣዋርሕ ኣብ ክልል ትግራይ ዝርከቡ ካህናት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን እቲ ሲኖዶስ ኣብ እዋን እቲ ኩናት ኣብ ጎድና ደው ኣይበለን ብምባል ተፈልዮም ናይ ገዛ ርእሶም ቤተ ክህነት ምምስራቶም ገሊጾም ምንባሮም ይዝከር በዘይካዚ ኣብታ ሃገር ብዝተኸሰተ ስእነት ሰላም ዝሰዓቡ ሞት መቀጻላ ቤተ ክርስቲያን ምእመናን እቲ ቤተ ክርስቲያን ዝተፈጸመ ምጥቃዕታት ብምትኳር ከም እተዘተ ክገልጽ እንከሎ እቲ ጸገም መፍትሒ ምእንቲ ክረክብ ናብ ዝምልከቶም ኣካላት መንግስቲ ክቐርብ ከም እተወሰነ ተገሊጹ ጉዳይ እቲ ቅዱስ ሲኖዶስ ነቲ ኣብ ቀረባ እዋን ኣዘራራቡ ኮይኑ ንዝነበረ ጉዳይ በዓል ዝኸበረሎም ስክፍታታቱን ኣልዒሉ ብምዝራብ ሕጊ ዝጥሕሱ ኣካላት ናብ ቤት ፍርዲ ክቐርቡ ኣብ ቀጻሊ ከዓ መንግስቲ ያላይ ሓለዋ ክገብር ምሕታቱን ተጠቒሱ ቅዱስ ሲኖዶስ ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ ኣብ ዓመት ክልተ ግዜ እዩ ጉባኤ ዘካይድ አሜሪካ ሓድሽ ፍሉይ ልኡኽ ኣብ ቀርኒ አፍሪካ መዚዛ ምሕዳር ባይደን አምባሳደር ሚካኤል ሃመር ፍሉይ ልኡኽ ኣብ ቀርኒ አፍሪካ ክኸውን መዚዝዎም ጸሓፊ ጉዳያት ወጻኢ አሜሪካ አንቶኒ ብሊንከን ኣብ ዘርጎ ሓበሬታ ኣቐዲሙ ፍሉይ ልኡኽ ክኸውን ዝተመዘ አምባሳደር ዳቪድ ሳተርፊልድ መዝነቱ ነዚ ሓድሽ ፍሉይ ልኡኽ ንምርካብ ይዳሉ ምህላው ኣፍሊጡ ይኹን እምበር ስልጣኑ ዝርከበሉ ዕለት ኣይተገልጸን ፍሉይ ልኡኽ አሜሪካ ኣብ ቀርኒ አፍሪካ ኮይኑ ኣብ ጥሪ 2022 ዝተመዘ አምባሳደር ዳቪድ ሳተርፊልድ ኣብ 3 ኣዋርሕ ስልጣኑ ክሓድግ ምዃኑ ፎሬን ፖሊሲ ዝተባለ መርበብ ዜና ኣቐዲሙ ሓቢሩ እዩ ቅድሚውን ፍሉይ ልኡኽ አሜሪካ ኣብ ቀርኒ አፍሪካ ብምዃን ኣብ ወርሒ ሚያዝያ 2021 ዝተመዘ አምባሳደር ጄፍሪ ፊትልማንን ተሻዓተ ኣዋርሕ ጥራዩ ጸኒሖም ኣብ ጥሪ 2022 መዝነቱ ምሕዳጉ ዝዝከር እዩ እዞም ምሕዳር ባይደን ብምውካል ኣብ ዞባ ቀርኒ አፍሪካ ዝተመደቡ አምባሳደራት ኣብ ውሽጢ ሒደት ኣዋርሕ መዝነቶም ዝሓድግሉ ዘሎ ምኽንያት ብንጹር ኣይተፈልጠን ፍሉይ ልኡኽ አሜሪካ ኮይኑ ተመዚዙ ዘሎ አምባሳደር ሚካኤል ሃመር ነቲ ኣብ ሰንኮፍን ተኣፋፊት ጸጥታዊ ኩነታትን ዝርከብ ዞባ ቀርኒ አፍሪካ ብፍላይ ድማ ጉዳያት ኢትዮጵያ ሱዳንን ሶማልን እቲ ዛዕበ ብድውታቱ ከም ዝኸውን ይግመት ሚካኤል ሃመር ኣቐዲሙ አምባሳደር አሜሪካ ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ዝነበረ እዩ ኣብ ሱዳን ወኪል ሕብራት ሃገራት ክስጎግ ዝጽውዕ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ ኣብ ሱዳን ኣማይት ነበርቲ ካርቱም ዝተሳተፉ ወኪል ሕብራት ሃገራት ካብታ ሃገር ክስጎግ ዝጽውዕ ሰላማዊ ሰልፊ ከም ዝተኻየደ መርበባት ዜና ካብታ ሃገር ሓቢረን እቶም ደገፍቲ ዝተፈላለዩ ሰልፍታት ምዃኖም ዝተሓበሩ ሰልፈኛታት ኣብ ቁጽሪ ቤት ጽሕፈት ሕብራት ሃገራት ኣብ ዘስምዕዎ ተቃውሞ ፍሉይ ልኡኽ ቮልከር ፐርትስ ኣብ ዝሓጸረ ክስጎግ ጸዊዖም እቶም ሰልፈኛታት ካብ ዝሓለፈ ዓመታት ሒዙ ፍሉይ ልኡኽ ዋና ጸሓፊ ሕብራት ሃገራት ኣብ ሱዳን ኮይኑ ዝሰርሐ ዘሎ ቮልከር ፐርትስ ካብ ሎሚ ዓርቢ ዕለት 3
سنة أتحزو أرمى سلطانو نتوساخي حدا عمد كناوح مخانو آبزن كرلو زلو وانيوم نسو مسي إيقادن كالوت مشارقتون بمخان آب سودان نزلو تهواسي كونتات ببوليتيكا وزتن مفتاح تسعرتات يغتسل كم زلو أما قلت إتاتو يتكسم أبوان برلو بيت مخري سودان جنرال عبد الفتاح البرهان نتي فلو الأخ كاب سودان كسقوق مخانو كتنكق صنيهيوم تفلو الأخ درت سلطانو يحلف كم زلو زوغس جنرال البرهان أبتبساو كحسو إنا سمعنايو كبل هو غيسو من بارو الزكريم فولكر برتسب زعبا هلو كونتات سودان عملكيتو نابايتو تتاب زقربو تسبساب تهاجر بوطبات حمس كم زلا بمزخار حيلتات تتاب للتومان صار سلطان بحيتو زلو وتادرا وجله ناي تقاومو سلفي زكايدو سوداناويان غونص يتقمو مهلاوم نغيفو أب صومال كبير حدقه دركي أنصلالو خمزلو بريزيدنت حسن الشيخ محمود قليصو أتبي مركز تعوّد بريزيدنت أب إسرائيل سلسلة جموت سلطان دحر مركبونا بزوباتات أتهاجر فيلنا معودة بذكر اللزلو وانيم صومال أب حدقات ميت كم زله أتحساسيبوم نسواب تذكر زلو عودة بسن كدركي كابيت نبرتهم تمزابيلهم أب جزيوم عوابتات نزركبو عش عزيقاتات تهاجر بتيحوم مربب زينا زي إيست أفريكان بزغربو زينا مسرت كاب كتما مقارش واسطة كل 240 كيلومتر ندوا ومبراغ رحقات ركب كتما بايدوا أبزلو جزيوه معقبي أب سنة أبز بتصحلون حدا قادر كيسو مالويان أبزهلو اليوم إيدي إركام بال تحوابيرهم كحلفوت أو عتاريبهم أقراو محبرسب قريوه تصرديت كل أخته محتينهم أب صومال 4.5 مليون سبات بغطتان حدا قادر كي تقاليهم كم زلون أستاذ شوعاتي متشحدما كاب بيت نبرتهم كم تمزابلون أب تاقر زركو وكيل سبا وقداي حبرات هاقرات آدم عبد المولى حبيروم تتصباي رديتنا يزخون بزح حزب صومال بحفشها أستاذ شوعاتي مليون زبله اتوكيل للي 370 شح قلوه بكبير وحده ما زو مغوي تتقعم مهلهم اسميرلهم اب صومالي اثيوبيا كينيان بفلاي اب قرن افريكا دما بحفشا تخسيت سلو حدا قادركي دحرتي شان 980 اتزخف مخانو حبرات هاجرات اتنقو روسيا حدا ربعو جزءات يوكرين كم اتقوصاصرت تغليطو بريزيدنت يوكرين فولوديمير زيلنسكي حيلتات روسيا كاب جزات هاجرونتي اسراميتاو تواتيرو مخمزلو غليصوم روسيا بلل يوكرين زفصمت ورارنا مبلميتي معلتات تقاريو يركب ات بريزيدنت نابالات بايتو لاكسمبرغ ابز سمعو مدره ات جنبار للي 11 كيلومتر كم زرغح تزاريبوم نسو بفيديو بقطتا بزحلفو ملختي كلهم نقدم دلوات زخونو اهدوتات روسيا ابت ورار يساتفو الله يلوم حيلتات روسيا نتا مبراو يزوبا دونباس ركب كتما سيفردونسكن نمقصار زغبرو متقعتات احيلوم يركبوم اتوم حيلتات نزبزح كفالت هاجر تواتيروم كم زلو سمزي مكلخال بريطانيا حبيروم روسيا نتا كتما نمقصار بكل شنخات فتنه تكايد كم زله ام حداري اتزوبا سري هايداي تزاريبوم نسوسي وتادرات يوكرين صره متقعت بمكيدا بغله غودناتات نصلاي بمدفع بزوحات يمارخو الله يلوم اوشته كتماتات زكير زلو صعق وق بزوحات فناقلو مغنيات يخون كم زلو بمحبار دما كم زبله كونتات ازيو حدغنيا مخانو غليصوم حموس مشت بفيديو ابزحلو فملختي اب دونباس زلو كونتات بزيلوطي كم زي ترايو دحر مبال ابتناي سيفردونسكن وغن يوكريناويان هوسون عود كم زرخبو تقيسوم ابتا كتما استات 15 سلامويان سبات زت تقرقرو خوينم مبزحت يوم كا ازوت ابز تباله اب فابريكا كيميكال اقيبوم يركبوم وتادرات روسيا بربع دبداب كبيد برتا بزكايدو لوان هنتي بوتا علاما مغبارهم عبدان كبل زيلينسكي روسيا نقفون بارو يذكر مرحتي معراباويان هاجرات انصار رغفتن مشارختن بريزيدنت فلاديمير بوتين ابل علي زخونو اكالات زغبروه معقبات ابرتيوم قاتيلوم مولو يركبوم كيف لغنزاو امريكا مس بوتين ركبالوم نزبالو سبوانا هنا اشتو ناي مقدادمي جلابون حدا تصاوتي سيلو زبال عينت مسارح موسيقى نزركبوم سبات علاما زغبره حدش رقيق معقبات تمال حموس وقعو غيرلوم كالوت مس بوتين وهابيت قال منستر غدات وصا روسيا ماريا زاكوروفان قربت زلوم حموشتا ازيوم هبتما سبات اب امريكا زلو هبتم كينقساقس مس اب امريكا زركبو تكالات بمتحبار كيسرحون تگديوم علوم اوروباويان بوغنو مانصار روسيا بعل شدش تمرو معقبات اب مدلو يركبوم كالوت استفلالو معقباتون اب للي بوليتيكنياتات تكالاتن سب هبتن اتاغر يدنغغو علوم امريكا
ንዩክሬን ናይ ነዊሕ ርሕቀት መወንጨፊ ሮኬታት ብሓገዝ ክትባ ምዃና ፕሬዚደንት ባይደን ብሮብዕ ወግዓዊ ከም ዝገበር ዝዝከር እዩ ወሃብ ቃል መንግስቲ ሩስያ ዲሚትሪ ፔስኮቭ ኣሜሪካን መሻርክታን ኮነ ኢለን ዝተናሕሑ ኩናት ንኽህሉ ኣብ ልዕሊ ሓዊ ነዳዲ ይውስኻ ኣለዋ ክብል ከሲሱሎ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልብነ መስግን በብዘለኹሞ ሰላም